مینې دا وشات دي دا د مچۍ غذا دی ځینې وطن‌دارای عزیز خوش آمدید به چینل پنجره. میلین دفعه ما طرف جلال آباد یا طرف سوربی است. وای سوربی روان هستیم. بخیر میخواهیم که بریم زیبایی های جلال آباد را به شما به نمایش بگذاریم. امید است که ما را همراهی بکنید، چینل ما را سابسکرایب بکنید، ویدیوهای ما را لایک کنید، کامنت های زیبایتان هم همچنان بر ما بتین و بر ما بگوین که میله بعدی را ما در کجا بگیریم. بخیر و سلامت باشین. ما روان میشیم بخیر براتون میله. ټول یې څومره دي وای خپل د ما یو بل انډیوال دغه نه بل انډیوال دي دوستانو بیا هم سلامونه ولیکې هیلې د جلال آباد په لور روان ولو او دلته زمونږ یو ملګری مو لیده چې د پوهندۍ په سیمه کې ده او د مایپار بیخ نو دلته د شاتو د مچیو ډبې دي او دا شیان دي نو راغلو سره مصاحبه مو وکړو ځکه چې موږ اورېدلي دي د شاتو مچۍ دا ډبې دا داسې یو ځای کې چې هلته ګلان او دا شیان زښته زیات دي او دلته داسې وینم غرونه دي او داسې ګلان ملان هم نه وینو نو سلام علیکم وعلیکم السلام ډېر خیرات ته صحت څنګه ده جوړ په خیر شپه خیر تیریږي سال ده شکر دا خو موږ راوړي لوګر نه لوګر نه راوړي دلته یخني ډېره وه دا مایپار بیخ چې دا ګرم ده کنه دلته بس یو څو وخت بعد ګل لګي دغه انارو کې او دغه الوچو کې او د غره ګلان لګيږي بعد نه غوړي دلته کار کوي مشي بیا د اوس لپاره چې کوي اوس لپاره نه شات خو نه اخلي نه اوس شات نه اوس خالي خپل ځان ساتي خپل ځان ساتي اوس دوی ته چا خبره دي دوی غذا چې دا چی ورکوي چې خو بس مانه موږ خوراک او تفریح د شاتو اما خوري له وسه کوي څومره ډبې لري دلته د ډبې وایي کنه و صندوقونه څومره صندوقونه لري ټول یو څلو اتیا صندوق دي ما او د انډیوالو دواړو یو سل اتیا صندوقه نو د یو سل اتیا صندوقونه څومره شات د کال اخلي په میاشت کې اخلي د دې حساب سره یاره کال کې اخلو کنه سکه موږ اخیستو 1100 کیلو شات 1100 کیلو شات ما اخیستو دغه ځینې کسان وایي دا اول شات دي دا دوم شات دي دا دریم شات دي څه رقم تشخیصیږي چې دا اول شات دي یا دوم شات دي هغه نور ټول دي صحیح دي خالي دومره چې ګل کې پاس ځینې دي بیري ځینې شنشوبي ځینې شوتالي ځینې لاچي ځینې مثال چې د بل شي کنه د غره شنشوبي او توای دغه دا نو یو صندوق باندې سی وګورو ولې نه نو ما سات څه غومبسه مونږ چی کنه نو څنګه یې په لسکونه موږ کار کړی دي او دې وجه نه ته مال یخني دا نه شي وی ګورما ته دې یو پریم راځه کما مقصد پیون نه چی نو خو وڅ چلم یو ځای ان شاء الله جوبر جان فکرت باشه بیادر لاس ما کړو مینه دا وشات دي دا مچۍ غذا دي ځینې ډېر بس پرېږده دوستانو هر کله چې راځئ او غومبسې ګورئ نو حتما دغه خولۍ په سر کوي ماما موږ سره غلطي وکړه
خولۍ موږ ته په سر نه کړلې او څو جایزه په دا سره نو دا وچیچلوه فایده لري نقصان نه لري ښه ماستا چې هم نه پړسئ له میلې نه پاتې نه کي نه انشاءالله نه به هم پړسئ دا راته ووایه چې کورونه چېرته دي کورونه هم همدلته دي ورته که نه همدلته اوسېږې نه دلته په دې خیمه کې اوسېږو موږ ښه او دا خیمه کې موږ کورونه لوګر کې دي کورونه لوګر کې دي او بیا څومره وخت دلته تېروئ دلته باندې تر وړکې اختره پورې تر وړکې اختره پورې همدلته وړکې اختره پورې به دلته یو باندې غزو بیا لوګر ته هلته بیا دیارشي ګل دي که نه مثال سنځله ګل هغه ګل یاد هغه چې ته ځو بیا کوم ګل ډېر قیمته ده ګل خو بیره ډېره قیمت لري بیرې شاته هغه پاکستان کې دي او بیا دوم چې ده په افغانستان کې شنشوبی ده ښه بیا دا کیلو په څو راځي داسې کیلو مخ ورکو په 800 900 داسې ورکو دي بیرې او دا شنشوبي چې دي هغه 450 تر 500 پورې ورکو او دا شوتالې چې دي هغه بیا 300 پلوس تر 250 تر 350 پورې ورکو دا بعضې کسان وایي که نه چې دغه شات اول ځل چې اخیستل کېږي هغه وایي دوم نمبر شات دي نه هغه چې کله مچۍ پاخه نه کړي هغه ته اول هغه بېکاره وي که نه چې کله مچۍ پلستر کې ولګوي هغه بیا صحیح ښه یوې مچۍ نه مثال دغه مچۍ نه په کال کې څو دفعې شات اخلئ کال کې موږ 3 دفعې شات اخلو پیټۍ نه بس ډېره مننه خیر اوسې کور ودان دوستانو بس د شاتو په اړه د شاتو مچیو په اړه هم دغه معلومات واخیستل له استاد نه او ډېره زیاته مننه چې په مچیو دې وچیچلو دا خو ښه ده که نه چې دوا ده ټوله نو ولې تا خپله خولۍ په سر کړې ما خپله وچېم دلته که نه وینې زه خپله هم چیچلی یم صحیح ده دوستانو بس لاړ به سو د ننګرهار همیشه بهار په لور باندې او هلته به خپله میله وکړو نو د دغه ځي راپور هم تاسو ته له کاکا څه نومېږي قدرګل کاکا نه واخیسته نو بیا هم له موږ سره اوسئ رستم جان بریم دیگه نه کلاهی در رستوران است بیاره بریم بابا جان خانم بریم ده میگم که خب سوری داره هر چی دست بریم چشه بریم بخیر دیگه دوستا هستن داخل رستوران داخل رستوران سلام دوستان، امید است که جور و صحتمند باشین. ما به شهر زیبای همیشه بهار جلال آباد آمدیم. دیگه خسته هستیم، یکم زیاد خسته هستیم چون سفر 2.5 ساعته را در 5.5 ساعت طی کردیم. به این خاطر خواستیم که نان یکی از رستوران ها بخوریم و منتظر مشتبه جان هستیم که آشپز ما کمی سرحال شوه، فرش شوه. بعد از اون تصمیم گرفته که نان شب براتون بریانی پخته میکنم یا یگان گوسفند مسوان چفم میکنه. ببینیم که برنامه بعدی سرآشپز ما چی هست. مصطفی جان تصمیم چی هست؟ ببر من اگر میخواستم که امروز براتون بریانی پخته کنم. خب به دلیل از اینکه شما از درام میترسیدین من مونده که موتر از به صورت بیه دیگه نوخت رسیدین. حالا میشه یگان چیز فرمایش میتین باز فردا بخیر. فردا باز یک بریانی براتون پخته میکنیم. نووقت هم هست نمی؟ بالا نووقت ساعت 2 بجه استاد بریانی پخته میشه. استاد چی دارین؟ چیزی خوره مایم خوره چرک کنه خوره چرک شتا؟ کباب خوره نه چرک چی؟ چرک اینی را چی خوره؟ او شتا څنګه دی هغه؟ هغه سرور سرور نه پیسه پیسه او پیسه شپشن نرنجی چرکم بشتا نرجس چرک سرکم ده؟ دارنجی چی نه؟ مشکور که بخواه ماستا کدوم هست اصلا؟ خشایگی سر؟ او دیگه کنیم نارنجی رو لخیال خواهیو چک نرنجی اول سیخ که بخواه دقیقه بعد به ماستا تو اونجا که بابا نشانش بده بچهش هاکا بیا بخیر خوسته او یو کلایم رولی څنګه یو چرک کړیم راوړم صحیح کوي که
جوبر جان میره قصر سفید جلال آباد میگن دیگه آمدیم که شب هم دیگه سپری کنیم و شب سپری کنیم و موتر جمعه کنیم پس بریم بیرون با دوستان کمی چکر میزنیم و از جایی خوب جلال آباد باشون ویدیو میگیم. عظیم جان جوبر جان بس رسام جان ویلې شپې دلته یو اتاق دي خیر سره یا سبا سهار زود میلې په طرف که کامې ته لړلو یا کوم بل ځای کې میله وکړه بیا تصمیم اتاق کې ونیسو اوس فعلا دلته اتاق کې ولګه نیسو یې البته میرم بیا مازدیګر ماښام ښار ته ځو متقابل ما زمونږ دیگه کسایی که فکر میکنن که راه نام هست باشون بریم که راه خیلی خوب است بسیار جای میتونین که جایی که ندیدین برین ببینین ولایتایی که ندیدین در فکرش هستین که مثل بامیان است مثل غزنی است مثل دیگه ولایت ها هست برین ببینین لذت ببرین از زیبایی خود افغانستان لذت ببرین خارج جایی هست که طبیعی نیست اما ولایت خود ما شهر خود ما کلش طبیعی است کل جایی خیلی زیبا داره هیڅ ځای خپل وطن ته نه رسي دا اوس وګوره ژمي کې راغلي یو وایي ننګرهار همیشه بهار په رښتیا هم همیشه بهار ده زه په یو جوړ کالیو کې یم فکر په کوم کابل کې فکر نه کوم فکر کنم در کابل هیچ که وقت برف په یو میباره جاده کې گذاره اوسي در کابل که برف میباره در اینجا هنوز هم سرسبزی وجود داره اینم میگم زیبایی همیشه بهار است مثل که من در پنتون همیشه وقت همیشه حاضر بودم همه روز حاضر بودم من این همیشه وقت بهار است چطور است عظیم جان؟ هوا چطور است؟ والا هوا بسیار خوب است دیگه از جوبر جان سان کنیم چطور است چش هوا گرم دیگه بسیار هوای خوب بار چندم تاست که آمدی جلال آباد؟ بار سیوم بار سیوم که؟ خوب تو از وقتی که آمدیم تو بار اول بود خود دی هتل 3 دفعه شنیک رفتیم اومدیم صحیح آره خیلی تاسو یک دفعه میشه بخیر او خود که بازی صف بشه که ما 10 دفعه جلال آباد رفتیم خب صحیح خود دوستای عزیز ما آمدیم دمی یک هتل بسیار مقبول است اینجا جلال آباد با نام اسپین مانی دمیجا دیگه دوستا انتخاب کردن آمدیم شب همیشه میگذرانیم دیگه بخیر با فردا میریم میله خود انجام میدیم به خاطر از اینکه ناوقت شده بود زیاد نه بسیار نووقت شده بود سوار دیگه خسته بودیم بسیار ولسوالی کامه را انتخاب کردیم که بخیر میریم در ولسوالی کامه شیریخ هم میخوریم آفرین آشیری میلان میکنیم بخیر و آشپزی را بیادر دیگه بانیم بر خودت بیادر این والا. میله را ما خب میفهمید که آشپز هستیم خوب بیادر چی پختم میکنی بر سبا رستم جان چی پخته کنم بر صبح گلپی والا گلپری یاد ندارم بطر پورام یاد ندارم فاصلیه بیا بگذاریم پیاوه بریم چطور بازو. است پیاوه سعی کنی پیاده خوب چیز است غذای خوب نام گرفت غذای صحی را نام گرفت رستم جان مگم بیاین که ما شما یک بریانی پخته کنیم سوار یک بریانی رو پخته میکنیم دیگه هر قسم که آمد بخیر ما کوشش میکنیم چرا که قسم به ما از کابل تو اینجا زحمت کشیده آمدیم باز در قسم به خیلی خودت پخته کن نه، ما هر- خوشمزه والا. نیستم. اما هر قسم صحیح آشپزی خودت گفتی که آشپزی ما میکنم بله بیادر. صحیح است. خدا و راستی خراب آمدم باز خیر باشه باز از خود باز گله همون کوری از ساعت هم واده اصلا. او بدر جان حالا من چیزی را که یاد داشتم براتون پخته کردم صحیح است این بریانی رو ویدیو شدیدم بیادر خودت ببخشی که بس آمد چیزی فیلم برداری میکنی من چه صحیح فیلم برداری ها میکنی یا نمیکنی حالا همین فیلم برداری که این سرخک این طرف باشه یا طرف باشه هر رقم که میال صحیح است همین دست چپت باشه صحیح هر رقم که بخواستی. بیالی از صحیح بیادر ما شما خود قصه گرم آمدیم فرمایش نان دادید یا نه ما فرمایش دادیم ما نه بیادر چی وقت فرمایش دادی اومدیم اینجا شیشتیم بیادر مخونه خود فرمایش نه تال فرمایش ندادم بیادر چه خب فرمایش؟ میخوای من سورپرایز کنی شما فقط بشینید اینجا یک غذای بسیار خوب براتون میرسه خب ما فرمایش دادیم غذا را میرسه باز رستم جان
همین ویدیوشان باز بگی به بیننده های عزیز یک نشان بده که اینا چی غذای بر ما فرمایش داره. فرمایش مشتبه. خوب خنده کنی. باز غذا که آمد ببینی که چی غذای مزه‌دار. حال خوب خنده کنه غذا که آمد بازگیری کنه. این توقع رو ما نداشتیم که غذا بیایه. دوستان امیدوار هستیم که از برنامه ما خسته نشده باشین. دیگه رستم جانم میاین و عظیم جان ویدیو رو میگیره که کمی سخن امروی رستم جانم داشته باشیم. تا نان میرسه بیاد. یعنی مهم است که رستم باشه. فکر نمیکنم. برادر ما میرسه. خیر گمش کن. همین گپ جبیر جان در زمین نمیاد. ادهر نره. رستم کس دولتی است. میگه گپ ناق میگه هیچ. یا شما توبه بکشید از ویدیو. خب خیام تو بگیرش بیاد. ما قصه خدا میگیم. من فکر نمیکنم کدام ریکارد بند کرده. ریکارد بزنه. رستم جان بینه بخیر نانم آماده شد. دوستا زیاد زحمت کشیدن. تشکر. خب غذای شام ما چیز بده؟ نماز غذا چیه؟ پلیتر. چی بده جان؟ پلیتر. پلیتر؟ خب پلیتر تند است؟ این جبایتان شش هفت دور کباب میشه امروز برنج است. است باز این مستقیمی سلات اسلام امروز نمیشه. بسیار بسیار خوب است. یک فرمایش مزه خدا کنه خوش کنده. خوش آمد بیادرم چیزی که از اینجان گفته بود. دقیقاً. بخوام اصلا. چند رقم کباب میکس است. دیگه خوب تندم معلوم میشه. دوستا من خیلی خوشمزه بود. از چیزا خوردیم که بزنم نمیتونم و عوام کم سر شدن میره دیگه. بعضی که نان خوردیم نوشجان کردیم میریم طرف اتاق خود با هم میشیم قصه نکنیم حدا مزاق میکنیم شما با ما باشین. واسیم جان جبیر جان بیادر چطور بود نان الله؟ یعنی بسیار یک غذای مزه‌دار. کباب بودنه کباب بودنه و همین مرچه که داشت. برنج هم بسیار زیاد مزه‌دار بود واقعا. طبعا که آره بسیار زیاد خوشم آمد. خونوش جانتون دیگه بیادر یک دعا کنیم. بررسی همین چیز که بود مشتبه گفت که من سپرایز میکنم. مشتبه جان ما میدم طرف اتاق میره کم سر شد. یارا بچه‌ش کل گپ نرسه. آب هوای کامل است که آب هوای جلال آباد تصل که زیبایی زینه می‌ذاره. ننگرهار همیشه بهار واقعا و همین هوای یخش هم تو یخ ملایم است. زیاد شمال یخ نداره. بهار کابل واره. آفرین بهار کابل. خب تو بعد ما گفته بودیم که هوا سرد شده پس به اتاق میایم. آمدیم اتاق که خوب است نمخواه گرم است. دوستان نشیشتن مثل بچه‌ها میزنن که باش نوبتشان برسه گپ بزنیم منتظر نوبت نباشیم. چون تزیر میذاریم بیادر که به فردا بخیر کجا بریم و مختلف جور آمدیم که چی باشه بریانی باشه. اینا لوکیشن شده که از اینجا خودت انتخاب کنید. والا ما خب اونجا هم گفتم که یعنی طرف کاما بریم. جایش هم بسیار خوب است. شیریخ هم میخوریم. چطور؟ خودت گلوندر هستی شیریخ میخوای خیر گپ به خاطر شما؟ به خاطر من من قربانی نمیتونم. به خاطر من شیریخ میخوری؟ بله. به خاطر من شیریخ میخوره دیگه. به خاطر من کار نمیتونی؟ چی؟ این بوتر که قیل پات داشت بشینه. اینا اگر شد با چی؟ اگر نتونستی شیریخ نمیخوری. اگر تونستی شیریخ میخوری. صحیح. سه تا حق داری. سه تا نه؟ یه دو تا؟ بالا برو نمیخورم. نه نمیخورم. نه به خاطر یک بندکی ده آوردی که کدد نه
نمیشم خیر نه نمیخورم برو لالا دمی دفعه اسم استاد میشه من شرط نیست که اگه استاد نشه تو میخوری نشه میخورم آه خیر بگی تو وسیم تو بندار جوای یاد وسیمک بخیر باید استاد چاوه خیلی چی دیگه یک با کدام زاویه لا دمی زاویه که من داختم تو هم پاک نمی نه جمع چرا نمیتونی دو تا بهش شانس دادم برای میز و تلا نشکنیم سکه ایچ راحت خودم از من نتوزه ایچ راحت هیچ نمیشه نزدیک شد خب یک دانه ایده بگی این توفید گرفت این از کدام قسمت گرفتیم؟ ایده از پیش پارک آزادی پیش باغ امیرشهید میشید؟ پیش میشید بله خب با فردا ما کامل بریم بریانی پخته میکنیم همین خاطر فوتبال قصه کو که چی گفت کنیم من خود زیاد علاقمند نیستم به فوتبال دیگه یگان روزای شنبه امروز علاقمند نیستی یا بعد از خاطر علاقمند دیگه نشدی؟ خلاص دیگه فوتبال بعد از تا وقت هم فوتبال نکردیم یعنی هر شنبه در جمنازی هم امروز همکارام میرفتیم مسابقه جام رسانه ها بود دیگه ما در یک تیم بودیم امروز یک تیم دیگه تیم معتبر با دیگه تیم که اون تیم هم متاسفانه 6 نفر بیرونی رفته ما از خودمون بودیم از زور خودمون بودیم دیگه مشتبه جان گفت که جبر جان خیلی خودت به نظرم نام خودم از ظاهری معلوم میشه خودت خوب فوتبالر هستی بیا خیلی لباس یک مسکینه کشید لباس یک مسکینه کشید در حالی که از ما دوا برابر خوب بود گربان که جبایه پیش از اینکه در میدان بریم یک جای برآمدگی گرفتن داره نه یک خیلی شد بود تو خود دو سه دونه همکارا شوت کردن من که اون دیدم که مزاقه خوب شوت میکنم من که دویدم گل نیجه به این طرف شد مشتبه جان گفت خیلی بیادر جان این کارا رو بکن خودت آماده نیستی وسیب هم بود وسیب توال برای طالب بده میگه تو پاندا وری میده بودی یعنی باشد که هم استعداد درونی کشته شود دقیقاً و ما دوازده روزش فوتبال نکرد و استعداد که وجود نداشت کشته شد کمی وجود داشت ما میگم مسابقه هم تو شد که دیگه 3 نفر آورده بود ما اگر چه کلش هم تیمی بودیم یک دو سه نفر ما نامدن در روز مسابقه من خطا شدم من مربی بودم دیگه ما مجبور بودم که تیم خودم میساختم بریم پس این مسابقه رو شروع کنیم خب من چند تا همکارا رو شما بود یا میرفتن تمرین میکنن سر ما جمع بود دیگه یارو تمرین میکنن شاید از پیش مونس شده باشه یا من دیدم قدرتم یک دوست دیگه ما رو که در میدان بود تو یک سه شد که برو صحیح زد داخل از ایش کرد بیا برای گریم مسابقه میکنیم داخلش کمی تو طرفش میای طرف ده یک دفعه بسیار جگرم خود تو آره کنه یا خصوص مثلا میکنه که توی نمیره در میدان داخل کنی افتیدرش هم بیادر ببخش گپ دستافتم افتیدرش هم قسمی بود که تو پیشروش از بغلش شوت میکرد تو پیش میرفت از بغل تو پایش میرفت این پیش سر میرفت و وزنش هم نام خودم تو یک بود فت بود دیگه از اون روز بابت جبایزان دیگه فوتبال نمیخواه به واقعا هم شوق و ذهنی که راجع به فوتبال داشت در ذهنش که بود من یک وقت فوتبالر شوم و را شما زنده خوشبختانه که کشت خوشبخت شد که خود فوتبالر نشد چون از فوتبال جسم وجود تو استخوان تو فوتبال ساخته شده خودت بس نوکر خوب است ولی بر تشلا بودی غولک عظیم مثلا غولک لولک دوانی تشلا بودی ما یک خاطره جالب در کرکت دارم خب اما تو یک بازی در بین تلویزیون ها بود که ما طرف تلویزیون خود رفته بودیم باز این بچه ها بتمینی مرا ندیده بودن باز گفت خیلی تو یک کار کو میگه بیا تو اوپنر برای خب تو اوپنر برای میگه تو در بین ما خوب هستی ما نو دیگه وقت از پاکستان آمده بودیم بازی میکردیم میگه برخواست ما به اوپنینگ ما میکنم با اجازه
در اون وقت که ما خودم خیستم رفتم که برای بتین که استاد شدم نفر بال میکرد که در اون وقت مسئول ما آمد بچه ها کلشون رفتن که تازه سلام علیکی میکردن سلام علیکم خوب است جور است بخیر است دیگه جالبی بود که نفر می بال اوله که برای کرد برای بول کرد در بال اول موت شدم حالا بچه ها که سلام علیکی میکنه برای در پشترش استاد شده برای کدوم با سلام علیکم دیگه بچه چی او بچه برو بهتگه تکم ما بیادر با وقت اوت شده دیگه در زندگی خود من را اوپنینگ نکشیده والا خاطرات خود زیاد هستن قرار باشه خاطره کلتون نمیشتم شب دیر میشه به خاطر از خاطراتون میگذاریم ما خاطره خیلی زیاد رو نمیگم موضوع وقت دیگه گفته کردم بهتون میگم دیگه اگه دوستا کدوم گفتنی ندارن شما کدوم گفتنی ندارین دیگه شبک همه تون خوش دیگه صحتمند باشین سرفراز باشین خب